مصدق ان اعتينا الكوثر سو کیا اوس سو سی امت یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم عطا آئی کرنا روز معاشر گژھ کھڑا تمام امت آسن صف بندی اندر تمام امبندی یم صف بندی اندر آسن ژتجی صف بنن کول کس صف بنن ژتجی صف بنن کول یمی امتک آسن شیت صف روز معاشرس اندر مگر اس گوڈنیک گروا آس تمن شیتن صفن اندر تم آسن تم ستھ ساس یم بلا حساب جنتس اندر گژھن داخل یل جبرائیل علیہ الصلوۃ والسلام بیان چھ کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ میں روز معاشرس اندر آسن یم امت شیت صف تت آس گوڈنیک گروا تم آس تم ستھ ساس یم بلا حساب جنتس اندر گژھن یل یہ بوز رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا کور سانہ خاطر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اس کیا کور کیا کور صحاب و دین خاطر تو اس کیا کور یہ اکس مسلمانس ذہنس من دلس اندر آمنی ضرورت یل یہ بوز رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ گڈنیک گروا ستھ ساس تم گھن بلا حساب جنتس من ہو شیت صف کتیا لوک آسن واریا آسن نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی پن حجر پاکس اندر ترین دہن گئی نا کلام کران نو گئی گھر والن سلام کران نو گئی صحابن ہم کلام گسان صحابہ گئی پریشان صحابہ دب کی مصیبت چھ لاحق گم شاین کلام چھن کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل ترے دو گزرے مسجد نبویس اندر نو تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابو کر ونی زیادتی کوشش کرک ونی ہوتی اس تو بہران اس ونس مکرک تھوڑا بہت کوشش کر من ہوک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترین دہن گئیو نہ کلام کرن کس ترین دہن گئیو نہ ہم کلام گسان کوشر پٹھ ونے خور اس کیا تکلیف ما اس کوشر پٹھ چھنا کیا تکلیف ما اس خور اس صحابو میانو یارو یل میں یہ کلام بوز شیتن صفن مز آسن گوڈنیک گروا ستھ ساس اس بلا حساب جنتس اندر گس مے دوپ یس بوڑ امت پروردگارن عطا کرمز امن کیا کر بہ گوس ترین دہن دعا گو گسن پروردگارس کن پروردگارا یم یم ستھ ساس چھ تھے متی چھ واریہ کنیل چھ واریہ کم ات مز کریو تھوڑا ہریر پام کریو ات مز ترین دہن گوس مسلسل منگن پروردگارس پروردگارا میون یہ دعا کر قبول یت امتس اندر امن ستن ساسن اندر کر تھوڑا بہت زیادتی پروردگار سن طرف آئی وہی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چون دعا کر پروردگارن قبول ستے ساسے گسنے نج بلا حساب جنتس اندر تمن ستن ساسن من یس اخ نفر آسی تمہ ست گنڈک ست ساس مخلو زو گھر کلکولیٹر کر زو حساب کتیا گسن بلا حساب جنتس اندر مگر کر یل اس تیتھی بنو تیتھی بنو سو کردار پنس پہنس مز انو اگر آز وچھو اس اس پیٹ کیا چھو گسان اگر آز وچھو اس مسلمان چھ تیم حساب بنان اخ صحابہ اس عمل کرن قرآن اس نازل گسان صحابہ اس کا عظیم عمل کرن قرآن اس نازل گسان اگر مسلمان چھ عمل کرن اچھ لیاقے واسن اچھ بے گسان کہین تہ نتا اس لیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بو یت امتس تیتھی شاگرد بنیو یتھی شاگرد بنے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین اور اس سورس اندر چھ فرماون اخ عالم دین مولانا احمد گل احمد اللہ خان پنجپیری یہ پاکستان بوڑ بار عالم تفسیر لیکھن قرآنس امس لیوکھمت یس سورس تفسیر دوپن پروردگار یس سورس مز ونان ژور چیز دپان پروردگار زٕ چیز دیو تہی مے بہٕ دمو تۄہہِ زٕ چیز یورٕ گفٹ یورٕ دِمو واپس بہٕ تۄہہِ زٕ چیز گۄڈنِکۍ زٕ چیز کیاہ چھِ مسلمانن دِنۍ پروردگارس سُہ گوٚو فصل
لی ربی کوان هر سان جانی عبادت مولی عبادت دیگه سان کم سند خاطره پروردگار سند خاطره اج گسو نماز پارین اخلاص پروردگار سند خاطره اج گسو کاتی عبادت مولی استن جانی استن یی گسو کم سند خاطره کارین پروردگار سند خاطره کارین پروردگار او یل تو یم ز چیز می دیو بہ دمو تہ چیز تم چیز کیا ان آتینا کل کوثر خیر کثیر کرو عطا بیہ ان شانیک حوال ابتر یم تون دشمن آسن تم کرک بہ ذلیل و خوار تم کرک بہ رسوا تم تھاوک نہ بہ موجود یت کائنات اس اندر کہین تن مگر سین دشمن چ زیادہ گمت تکیاز اس گئی نہ یت مختصر سورس پہ عمل کرن خاطر تیار کہین تن اس لیے چھ تاکید یوان کرنا قرآن پرن قرآن ہچن قرآن ہشناون عمل کرن عمل پیرا سبدن تیلی ہائیت امتس پروردگار بہار